Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Welcome to Islam Studio 1. A'udhu billahi minash shaitanir rajim. Suratul Qari'ati Makkiyah. Bismillahir Rahmanir Rahim. Al-Qari'ah, Al-Qari'ah, Al-Qari'ah. ما القارعة ما القارعة القارعة ما القارعة وما أدراك وما أدراك وما أدراك ما القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس يوم يكون الناس يوم يكون الناس كالفراش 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 المبثوث مبثوث مبثوث يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال جبال وتكون الجبال كالعهن المنفوش منفوش وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية فهو في عيشة راضية وأما من خفت موازينه وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية وما أدراك ما هي نار حامية القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية صدق الله العظيم। आज आपने सूरतुल क़ारिअह इसका सबक लिया। अगर आप हमारे चैनल पर न्यू हैं तो हमारे चैनल को सबसे पहले सब्सक्राइब कर लें और लाइक करके इस वीडियो को दोस्तों के साथ शेयर कर दें, सदका जारिया समझ के।
अगर आप पढ़ना चाहते हैं तो सबक याद करके हमें सुना भी सकते हैं। हमारा व्हाट्सएप नंबर आपके सामने है। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।